Ассаламу алейкум, бинандаҳои азиз. Ин барномаи тилоотии ахбор аст, ки мустақиман аз телевизиони Тоҷикистон манзури шумо менамоем. Дар студия бо шумо Ёр Муҳаммад Самадов. Тибқи қарори раиси Маҷлиси Миллӣ, Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, 27 декабри соли равон, соати 10, дар шаҳри Душанбе, иҷлосияи 20-уми Маҷлиси Миллӣ, Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, даъвати шашум баргузор мешавад. Дар иҷлосияи 20-уми Маҷлиси Миллӣ, Қонунҳои Ҷумҳурии Тоҷикистон дар бораи низоми ягонаи давлатӣ ба қайдгирӣ ва ба ҳисобгирии ҳуқуқвайронкуниҳо, дар бораи соҳибкории иҷтимоӣ, дар бораи ворид намудани тағйирот ба Кодекси ҳуқуқвайронкунии маъмурии Ҷумҳурии Тоҷикистон, оид ба ворид намудани тағйирот илова ба Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи сарватҳои зеризаминӣ, оид ба ворид намудани тағйироту илова ва Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи ҳифзу ҳуқуқҳои кӯдак ва дигар қонунҳое, ки Маҷлиси намояндагони Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон қабул намудааст, мавриди баррасӣ қарор дода мешавад. Тибқи қарори раиси Маҷлиси Миллӣ, Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, 28 декабри соли равон, соати 7:30 дақиқа дар шаҳри Душанбе, ҷаласаи якҷояи 10-уми Маҷлиси Миллӣ ва Маҷлиси намояндагони Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, даъвати шашум баргузор мешавад. Дар ҷаласаи якҷояи 10-уми Маҷлиси Миллӣ ва Маҷлиси намояндагони Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, пешниҳоди паёми Президенти Ҷумҳурии Тоҷикистон, муҳтарам Эмомалӣ Раҳмон, дар бораи самтҳои асосии сиёсати дохилӣ ва хориҷии ҷумҳурӣ дар назар аст. Барномаи ахборро идома медиҳем. Тоҷикистон ҷолибтарин мамлакати Осиё. Бо ҳамин унвон Ҷумҳурии Тоҷикистон соҳиби ҷоизаи бонуфузи сайёҳии мамлакати дорои манзараҳои беҳтарини табиат дар Осиё гардид. Тоҷикистон аз ҷумлаи давлатҳое мебошад, ки аз лиҳози имконоти сайёҳӣ, аз ҷумла сайёҳии экологӣ, табобатӣ, кӯҳнавардӣ ва истироҳатӣ дар минтақа ва ҷаҳон ҷойгоҳи намоёнро касб мекунад ва зарфиятҳои хоси сайёҳии ҷумҳурии мо таваҷҷӯҳи оламиёнро беш аз пеш ҷалб намуда истодааст. Ҳамкори мо Ҷаҳонгир Сафарализода дар ин мавзӯъ гузориш медиҳад. Дар чорабини Top Asia Corporate Bowl 2024, ки дар Малайзия баргузор гардид, Тоҷикистон бо ҷоизаи бонуфузи сайёҳии мамлакати дорои манзараҳои беҳтарини табиат дар Осиё сарфароз гардонида шуд. Ин ҷоиза эътирофи байналмилалии манзараҳои афсонавии табиати Тоҷикистон аз қабили кӯҳҳои Бадахшон ва Фон, Искандаркур ва Қарокул мебошад. Рушди соҳаи сайёҳӣ ва имконоту шароити муҳайёшуда барои ҷаҳонгардон, ҳамчунин ҳифзи муҳити зисту пешрафти устувори сайёҳии экологӣ дар Тоҷикистон аз ҷониби коршиносони самти сайёҳии Малайзия баланд арзёбӣ гардид. Маҷалаи беҳтарин даҳгонаи Осиё, ки яке аз бонуфузтарин нашрияҳо дар Осиёи ҷанубу шарқӣ ба ҳисоб меравад, таҳқиқоти васеъ гузаронида фикру андешаҳои сайёҳон ва мутахассисони соҳаи сайёҳиро ҷамъ оварда ба чунин хулоса расид. Ин ҷоиза аз ҷолибияти рӯзафзуни Тоҷикистон ҳамчун яке аз самтҳои маъруф барои сайёҳӣ ва талошҳои мамлакат барои тарғиби мероси табиӣ ва фарҳангии он дар арсаи ҷаҳонӣ дарак медиҳад. Боиси ифтихормандӣ аст, ки Тоҷикистони азиз имсол дар шаҳри Куала-Лумпури Ҷумҳурии Малайзия дар чорабинии байналмилалии Top Asia Corporate Bowl 2024 бо ҷоизаи бонуфузи кишвари дорои беҳтарин манзараҳои табиӣ дар Осиё сарфароз гардонида шуд. Тоҷикистон дар ҳақиқат сазовори чунин ҷоизаҳои бонуфуз мебошад, чунки дар кишварҳои хориҷ бисёре аз зарфиятҳои сайёҳӣ сунъӣ мебошанд ва Ҷумҳурии Тоҷикистон дорои зарфиятҳое мебошад, ки сирф табиӣ аст ва ҳар сайёҳе, ки ба ин ҷо ташриф меорад, дар ҳайрат мешавад аз чунин зарфиятҳо ва чунин зебогиҳое, ки табиат ба Ҷумҳурии Тоҷикистон ато кардааст. Ва ин барои Ҷумҳурии Тоҷикистон як такони хубе барои ҷалби сайёҳони хориҷӣ ва баланд бардоштани имиҷи кишвар дар арсаи байналмилалӣ мебошад. 93% ҳудуди Ҷумҳурии Тоҷикистонро кӯҳҳои бузургу ҷолиб бо манзараҳои афсонавии табиӣ ташкил медиҳад. Ин кӯҳҳои сарбафалаккашида бо зебоиҳои нотакрораш дили садҳо сайёҳону кӯҳнавардонро дар саросари ҷаҳон тасхир намуданд. Аз ин ҷост, ки Тоҷикистонро бо ҷолибияти кӯҳҳо ва табиати наззарабояш ҳамчун муъҷизаи нотакрор барои сайёҳон хоса кӯҳнавардон арзёбӣ менамоянд.
امروز جامعه جهانی تاجیکستان را چون نگینی پرجیلو عنوان داده در بین دیگر دولت های روی دنیا کشور ما با شرایط مساعد برای سیر و سیاحت و انفراستراکتور ضروری ساحه مورد دقت توجه جهانیان می باشد. در تاجیکستان سیاحی اکولوژی، تاریخی و فرهنگی، طبابتی و سالمگردانی و کوهنوردی، اگراری، اینچنین سیاحی شکار بیشتر به سیاحان پسند است. تاجیکستان برای رشد این نوهای سیاحی دارای امکانات بزرگ است که در منطقه نظیر ندارد. از جمله کوههای سربفلک، آبهای مصفا و شفابخش، کلو چشمه‌ها، طبیعت دلفریب و ناتکرار، موضع‌های تاریخی و فرهنگی، میوه و سبزیجات از لحاظ اکولوژی تازه، عالمی نباتات و حیوانات نادر و گل و گیاه‌های شفابخش دقت بیشتر سیاحان را به خود جلب نموده است. Поразила, конечно, красота, вот именно открыточная красота, вот как вот на открытке. Комбинация гор, озер разноцветных, то есть деревьев, травы, то есть вот эта вот комбинация вершин, то есть очень такая интересная. Поэтому всем сомневающимся, кто еще думает, рассматривает, едьте, не пожалеете однозначно, ни на грамм. در تاجیکستان سالهای اخیر سیاحی کوهنوردی روش نموده به سمت سردرآمد ساحه تبدیل یافته است. سیاحی کوهنوردی یکی از ساحه‌های افضلیت‌ناک به رشد ساحه گردشگری در تاجیکستان ارزیابی گردیده، از جانب حکومت جمهوری تاجیکستان برای جلب دوستداران این نوع سیاحی پیوسته کارهای ضروری عملی می‌گردند. ما приехали в Таджикистан впервые с нашими друзьями. Нас 7 человек, мы взяли даже с собой детишек 9-летних, чтобы они тоже окунулись в атмосферу гор, узнали новую страну, посмотрели, как живут люди. Уже 2 года назад узнали, что такое Фанские горы и как это круто и красиво. Мы уже побывали в Непале, побывали на Килиманджаро. Везде по-своему хорошо, но Фанские горы, конечно, это такая красотища неописуемая. Мы просто балдеем, наслаждаемся каждой минутой. Особенно, когда открываешь палаточку и смотришь заснеженную вершинку Марии. Это, конечно, непередаваемое ощущение. Можно остаться здесь очень надолго. Дар натиҷаи андешидани тадбирҳои муассир аз ҷониби давлату ҳукумат дар ин самт сайёҳӣ ба даврони рушди бесобиқа расида, зарфиятҳои сайёҳии Ҷумҳурии Тоҷикистон ба ҷомеаи ҷаҳонӣ ба таври шоиста муаррифӣ гардиданд ва ҷаҳониён Тоҷикистонро ҳамчун ҷавҳари кашфнашуда шинохтанд ва эътироф намуданд. Таҳлилҳо нишон медиҳанд, ки зимни ба Тоҷикистон омадан сайёҳони хориҷӣ бештар ба намудҳои сайёҳии экологӣ, кӯҳнавардӣ ва шикор Майло Рахба Дуран. Здесь на самом деле оказалось очень безопасно. И люди все открытые, добрые, и сама природа, и горы безопасные. На самом деле я сколько ездил, везде очень безопасно. Прямо настолько безопасно, сколько это только может быть. Всем хорошо, все живут, все красивые. Пусть так и будет дальше. Дар айни замон симои нави мусбати Тоҷикистон ҳамчун давлати барои сайёҳӣ мусоид фаъолона ташаккул меёбад ва дар Тоҷикистон тамоми имконият ва шароит барои ба мамлакати ҷолибтарини сайёҳии дунё табдил ёфтан фароҳам мебошад. Зебо! I love you, Таҷикистон! Тафу! Зебо! Бо шарофати сиёсати хиратмандонаи президенти Ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон таи солҳои охир бо амалӣ намудани барномаҳои зиёди давлатӣ, хусусан стратегияи рушди сайёҳӣ дар Ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2030 дар самти пешравии устувори сиёсати давлат дар соҳаи сайёҳӣ якчанд натиҷаҳои назаррас ба даст оварда шуданд, ки дар асоси он ташрифи сайёҳони хориҷӣ ба мамлакат ва сами соҳаи хизматрасонии сайёҳӣ дар مجموعی محصولات داخلی تمایل افزایش کسب نمود. امروزها اهل سیاره را روند تغییریابی با سرعت اقلیم به تشویش آورده است، با مقصد حفظ همه گونه ارزش‌های احاطه شده حیات انسانی. ساکنان سیاره را ضرور است که تمام روندهای فعالیت و زندگی روزمره را با دیگرگونشوی اقلیم مطابق ساخته، برای خود و اطرافیان زندگی شایسته و به خطر را تامین نمایند. جمهوری تاجیکستان در راه پیشگیری از دیگرگونشوی اقلیم و پیامدهای منفی آن در جهان از جمله دولت‌های پیشاهنگ و تشبثکار بوده، حل مشکلات مربوط به آب و اقلیم در سیاست پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان جایگاه خاصه دارد. ادامه این مطلب در گزارش کامران آدینه‌زاده.
تغییریابی اقلیم میتواند به انسان، آب و هوا، نباتات و حیوانات، ذخیره‌های آب، کشاورزی، منطقه‌های کوهی و مسائل‌های اجتماعی تأثیر رساند. در قطار مملکت‌های جهان، مسئله تغییریابی اقلیم با ایواشوی حرارت هوا و جمهوری تاجیکستان نیز به تأثیر نیست. موافق معلومات کارشناسان ساحه، در دوام 60 سال اخیر حرارت میانه سالانه هوا در کشور ما تا 1 درجه بلند شده، شماره روزهای بارشات سیل افزوده است و آفات‌های طبیعی مربوط به آب که زیان اقتصادی آنها در نوبت خود امکانات کشور را برای نویل شدن به رشد استوار کاهش می‌دهد زیاد گردیدند. جمهوری تاجیکستان که در سرچشمه آب واقع گشته است و در این روندها است، در سال 2009 علاقه در کنفرانسی که در کوپنهاگن برگزار گردید از طرف اساس‌گذاری سال وحدت ملی پیشوای معظم ملت جهتی تشکیل نمودن فوند حفظ پیریخ ها این پیشنهاد گردیده بود که جهتی عملی نمودن این شورابینی و با جهتی پس کردن تاثیر آبی اقلیم خصوصا با سرچشمه های آبی و دولت‌هایی که در قسمت کانتیننتالی واقع گردیدن و ذخیره‌های آبی آنها از سرچشمه می‌گیرد از پیریخ‌ها، این یک پیشنهادی بس و جالبی دقت جامعه جهانی بود و در این روند خیلی که به همه ما معلوم است در آخر سال 2022 مجمع سازمان ملل متحد علاقه یک رزولوشن مخصوص جهتی رواندی عملی نمودنی چورابینی ها در سمت حفظ پیریخ ها قبول گردید و خرسندی آور است که در 13 آوگوست سال جاری از طرف سازمان ملل متحد باز یک رزولوشن نو جهت عملی نمودنی عمل ها وابسته به علم کریاسفیرا قبول گردید که این پیشنهاد از طرف جمهوری تاجیکستان و جمهوری فرانسه پیشنهاد گردید که این دستگیری یافت و این امکانیت می‌دهد که جهت عملی نمودن این چورابینی از سال 2025 تا سال 2034 خصوصا در سمت آموزش پیریخ ها، سمت معین نمودن حالت پیریخ ها، سمت معین نمودن حجم پیریخ ها و در این اساس معین نمودن ذخیره های آبی و امکانیت های عملی نمودنی چورابینی هایی که برای تامین نمودنی نسل های آینده با آب نوشابه و آب پلیزی، این یک عملی بس و مهمی برای عملی نمودنی چورابینی ها و حفظ ذخیره های آبی مهم باشد. از همه مسئله تشویش آور جهانی این است که گرمشوی اقلیم در مقیاس عالم تاثیر منفی خود را در شکل پسشوی صفت هوا و افلاسشوی محیط زیست، سلامتی اهالی، ضعیفشوی قبط ازونی اتمسفر، آبشوی پریاخ ها، افلاسشوی آب ها، نابودشوی جنگلزار ها، مشکلی ها در ساحه کشاورزی و چارواداری، زیر آب ماندن بعض منطقه های ساحلی، بیابانشوی زمین ها و ویرانشوی راه ها می رساند. نشانه های تغییریابی اقلیم در آن ظاهر می‌گردد که در تمام جهان گرمی و سردی ها و بارشات غیر انتظار رخ داده ایستادند. وابسته به حفظ محیط زیست، منبع های آبی، ذخیره محصولات نیاز اول و در مجموع برای تامین سالمی و زندگی شایسته می باید از توصیه متخصصان و امکانات های مساعد با ثمر استفاده نمود. در دو ده ساله سده 21 در نتیجه گرمشوی اقلیم آبشوی پریاخ ها مشاهده شده، جهت پیشگیری از آن در کشور برنامه دولتی آموزش و حفظ پریاخ ها در تاجیکستان برای سالهای 2010-2030 قبول شده است که طبق این برنامه مرکز آموزشی پریاخ ها تاسیس یافت. پرزور کردن مانیتورینگ منتظم منبع های پیداشوی ذخیره های آب به خصوص پریاخ ها، تحکیم بخشیدن به همکاری بین المللی در مساله های حفظ منبع های آبی و با این مقصد مورد عمل قرار گرفتن پیشنهاد تاجیکستان درباره تاسیس دادن بنیاد بین المللی حفظ پریاخ ها، شامل نمودن مشکلات تاثیر تغییریابی اقلیم به حالت ذخیره های آبی و راه های پیشگیری نتیجه های منفی آن بر روزنامه چورابینی
چورابینی های بین المللی و منطقوی همچون مسئله مهمی روز رسوندن کمک های مالیوی و تکنیکی همجانبه کشورهای مترقی و سازمان های بین المللی جهت مانیتورینگ و حفظ پریاخو و دیگر منبه های ذخیره های آبی از عمره پیشنهادهای سودمند پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان محسوب می شود که به حیات مردم سیاره اهمیت بسا بزرگ دارد. کامران آدینزاده، مقصد اخبار. صنعت یکی از ساحه‌های کلیدی اقتصاد مملکت و تولید کننده اساسی نعمت‌های مادی به حساب می‌رود. رشد این ساحه به پیشرفت بخش‌های دیگری اقتصادیات زمینه گذاشته، در تأمین ساکنان با کار دائمی و از این واسطه بالا رفتن سطح نیکو احوالی مردم تأثیر مثبت می‌رساند. در دایره سال‌های رشد صنعت حالا در مملکت صدها کارگاه و کارخانه‌های نوی صنعتی بنیاد و نوسازی گردیده، اقتدار استحصالی جمهوری نیز بالا رفته ایستاده است. گزارش در این خصوص. جمعیت دارای مسئولیت محدود غیرگرو در شریکی با شرکت ایمی کره مدیکا سپلایز جمهوری کره با مقصد سهمگذاری در تطبیق هدف چهارم ملی صنعت کنونی با سرعت کشور و اعلانگردن سالهای 2022-2026 سالهای رشد صنعت کارخانه های استحصال مسئولیت گیگین شخصی برای کودکان را به استفاده سپارید. جمعیت دارای مسئولیتش محدود کارخانه مشترک تاجیکستان و کره یونیکورد در مساحت 7500 متر مربع در حدود پارک تکنولوژی های اینوواسیونی غیرگرو ساخته شده است. تجهیزات و تکنولوژی های نسل نوترین استحصال جمهوری های کره، ژاپن، فرانسه، جمهوری مردمی چین، جمهوری فدراتی آلمان و شتات های متحده آمریکا می باشد. مورد ذکر است که شریک کرهگی جمعیت شرکت ایمی کره مدیکا سپلایز یکی از استحصال کنندگان بزرگ محصولات گیگین شخصی برای کودکان و کلانسالان در جمهوری کره بوده، دارای تجربه بایکاری می باشد. جهت تطبیق لایحه مذکور 12 میلیون دلار ایالات متحده آمریکا سرمایه گذاری کرده، استحصال محصولات عوض کننده واردات و به صادرات نگرانده شده براه مانده شده زیاده 60 نفر به جایهای کاری دائمی تامین کرده شدند. محصولات استحصال کارخانه مذکور با تمغه ملی یونیکورد استحصال گردیده دارای استاندارد کره می باشد و نسل نوترین اوریبچه ها به حساب می رود. اشیای خام استفاده شونده از محصولات طبیعی پخته عبارت بوده، دارای تکنولوژی اینوواسیونی سینکرتگ می باشد که امکان می دهد مایع زودتر در مدت تا 10 ثانیه جبیده شود که به سلامتی کودکان خیلی مفید می باشد. اینچونی محصول موضع فراختر جبیش نقشکوبی هوای 3D دارای کیسچه های مخصوص برای پیشگیری برآمدن مایع و اوریبچه و نشاندهنده رنگ عوضکنی اوریبچه داشتن متاهای پهلوی پرپره مهین و متاهای هواگذاران پوست رو از سرخ و ورمشوی حفظ می نماید. همزمان شریک جمعیت در عمل تکنولوژی نوی به واسطه زمیمه تلفن موبیلی تحلیل حالت اوریبچه ها رو جوری نموده است که امکان می دهد والدین در وقت ضروری اون رو عوض نماید و دیگر معلومات مهم پیدا نماید که برای سلامتی کودک و صرف نمودن مبلغ خیلی مفید می باشد. کارخانه های استحصالی از خطای اوتوماتیک استحصال اوریبچه های نسل نوترین برای کودکان و دو خط استحصال سچخچه های نمناک و تجهیزات استحصال پلاسماسا برای بورپیچ سچخچه های نمناک که در مجموع سه خط استحصالی کامل را تشکیل می دهد عبارت می باشد. اقتدار استحصالی کارخانه های استحصال اوریبچه های نسل نوترین برای کودکان 600 دونه در یک دقیقه، استحصال سچخچه های نمناک با بسته های کلون و میونه 20,000 بسته در یک روز، استحصال سچخچه های نمناک با بسته های خرد و یک دونگی 40,000 بسته در یک روز و استحصال محصولات پلاسماسا برای بورپیچ سچخچه های نمناک 24,000 دونه در یک روز عبارت بوده، طلبات بازار داخله را پورا قانه نموده قسمی باقی مونده آن صادرات کرده می شود. همزمان جمعیت جهت رشد استحصالات و زیاد نمودن اقتدارهای استحصالی خطای نوی استحصال اوریبچه ها را فرمایش داده است که موهای نزدیک وارد و وصل و نصب کرده می شوند. اقتدارهای نوی استحصالی امکان می‌دهد که طلبات بازار داخله پورا با محصولات مذکور قانع گردیده باقی مانده آن صادرات کرده شود. قابل تذکر است که خط استحصالی در کارخانه وصل گردیده و محصولات استحصالی آن نسل نوترین بوده اولین مرتبه در آسیای مرکزی وصل و استحصال کرده می‌شود. چنین برتریت امکانیت می‌دهد که ساحه مذکور ترقی یافته در مدت کوتاه‌ترین تاجیکستان یکی از کلان‌ترین صادرات کننده محصولات بلندصفت اوریبچه در آسیای مرکزی گردد.
با استقبال 35 سالگی استقلال دولتی در شهر نویای مملکت کارهای آبادانی و سازندگی وسعت می‌یابند. در ناحیه کوشانیان با طرح و اسلوب معاصر بنیاد نمودن انشاءاتی گوناگون و مکمل سازی انفراستراکتور محل با سهم ساکنان و صاحبکاران ادامه دارد. محمد رجب عبدالله‌زاده و دولت فیض‌الله گزارش می‌دهند. مکانی برگزاری چورابینی‌های عمومی و فرهنگی و اینچنین مساعد برای سیر و گشت و فراغت ساکنان و مهمانان. ناحیه کوشانیان دارای فضای آرام، باغ و گلگشت‌های برهوا در احاطه گل و درختان روح‌افزا، در مجموع دارای تمام شرایط ضروری برای استراحت و فراغت ساکنان و مهمانان ناحیه. زیر اقدام‌های بنیادکارانه سروری دولت، پرزیدنت کشور محترم امام‌علی رحمان، کارهای آبادانی و سازندگی بخشیده به جشن باشکوه ملی، 35 سالگی استقلالیت دولتی در ناحیه کوشانیان وسعت گرفته. ساکنان و صاحبکاران در این سمت سهمی ارزنده می‌گذارند. اونسو در نوع کشونیان کره عبودانی سوزندگی تعمیر راه و کپرک و دیگر انشاءات اجتماعی بخشته به 35مین سالگرد استقلال دولت جمهوری تاجیکستان به مردم ادامه دارد. از جمله در جماعت شهرک و دیهات نویا. از اون جمله در جماعت دیهات نوبهار در سال 2024 از جمله در جماعت دیهات نوبهار یک قطار انشاءات بخشیده با 35مین سالگرد استقلال دولت جمهوری تاجیکستان ساخته مورد استفاده قرار داده شده استودند. در دهه‌های نو بود، دهه‌های چورسو، استقلال، صدرالدین عینی، بوستون زیاد از 10 کیلومتر راه آسفالت پوش کرده شدند. کارهای آبادانی سازندگی بخشیده با 35مین سالگرد استقلال دولت جمهوری تاجیکستان در حدود جماعت دیهات نوبهار ادامه دارند. در دهه‌های صدرالدین عینی باغچه‌های بچگونه در سال 2024-25 آغاز کرده می‌شود. در نزد مؤسسه تعلیم رقم 5 بنای ایلوواگی با جلب مردم سوخته مردی استفاده قرار میدهیم. با استقبال این جشن پر افتخار ابتکارات نو به نو بحری آبادانی کوچه و خیابان و شهرک و محله ها در این ناحیه با نیروی تازه و عزمی قوی ادامه دارد. این هم البته در زمینه امکانات فراخ کار و فعالیت که از طرف مقامات اجرایی حکومت دولتی ناحیه کوشانیان ولایت ختلان در یک جایگی با صاحبکاران و ساکنان این دیار فراهم آورده شده است. ساکنان ناحیه در زمینه سیاست بنیادکارانه رهبریت حکومت کشور در یک دوره کوتاه به دستاوردهای نظررس نائل گردیدند. این است که سال تا سال حجم درآمد بودجه محلی در ناحیه کوشانیان افزون گردیده. از این حساب نقشه نوی رشد، راه اندازی و مرحله به مرحله عملی کرده می شود. ذکر کردن به مورد است که دانشمند به وای رسانیدن نسل نورس و جوان اساس پیشرفت ساحه اقتصادیات و اجتماعیات دولت به حساب می رود. در این سمت مسئولان به ساحه معارف دقت همه‌جانبه روانه نموده، بحری باز هم بهتر و خوبتر نمودن شرایط تعلیم و تدریس چاره‌های ضروری می‌اندیشند. با مبلغ گذاری حکومت مملکت اینچنین از حساب بودجه محلی و با سهم صاحبکاران با ننگ و ناموس ناحیه در سال جاری یک زمره مؤسسه‌های تعلیمی از نو سازی گردیده، صنفخانه‌های ایلوواگی برای برطرف نمودن مشکلات جای نشست به استفاده داده شد. تأکید کردن به مورد است که در دهه‌های دوردست ناحیه خوانندگانش برای تحصیل مسافه زیاد را طی می‌کردند، مؤسسه‌های نو و زمانوی بنیاد گردید که ساختمانش در حال انجام‌یابی قرار دارد. ما ساکنان دهه مرکزی جماعت بستانقلعه ناحیه کوشانیان پیشتر در مسئله کمبودی مکتب تنقیدی زیاد می‌کشیدیم. شکرانه رهبر معارف پرورمان که جناب عالی در اساس دستور و فرمایش آن کس امروز در دهه های دوردست ما مکتب های نوی زمانه ساخته شده ایستاده است. امروز در دهه ما نیز ساختمان مکتب زمانوی با 4 صنفخانه ایلوواگی در عرفه امجانیابی است. خوانندگان ما در مسافه 4-5 کیلومتر به دیگر مکتب ها رفته تحصیل میکردند، مشکلی راه ها بود. امروز بعد به انجام رسیدن ساختمان مکتب خوانندگان دهه‌های ما از این مشکلی ها آزاد می‌گردند. با نظر داشت این در این ردیف ساحه تندرستی نیز رشد و ترقی نموده، مرکزهای سلامتی و بیمارخانه های موجوده با تجهیزات ساحه طبی تامین گردیده، در همه شهرک و محله ها تا در دوردست‌ترین دهه ها مرکز و بنگاه ها بنیاد شده است که دسترسی اهالی به خدمت رسانی با صفت طبی روز از روز آسان می‌گردد. ساکنان این تدبیرهای بنیادی را ثمره استقلالیت دولتی و ثبات سرتاسری مملکت دانسته، با شکرگزاری از تنجی و آسودگی میهن عزیز بحر شکوفایی وطن
تلاش می‌ورزند. بهر استقبال شایسته جشن 35 سالگی استقلالیت دولتی در ناحیه 392 انشاءات جشنی به نقشه گرفته شده است که از آنها علاوه 140 انشاءات تعیناتشان گوناگون مورد استفاده عموم قرار دارد. انشاءات های به استفاده داده شده در حدود ناحیه مورد فعالیت قرار دارد که تعداد معینشان را کارخانه های صنعتی، بنگاه های طبی، بنیاد سیمخانه های علاوگی را تشکیل می‌دهد که علاقه فعالیت خود را براه ماندن. این همه امکانیت ها نتیجه تحریزی و تطبیق باسمر نقشه های مکمل آبادانی بخشیده به جشن های دولتی و ملی و وابسته به سیاست سازنده ساکنان ناحیه کوشانیان. رسیدن به قدر این همه پیشروی خرج شهروندی است. محمدرجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، ناحیه کوشانیان، برای برنامه اخبار. با مقصد رشد ساحه‌های مهم خواجگی خلق و بهتر نمودن انفراستراکتور محل در ناحیه قبادیان، ساکنان با عزم و اراده استوار در کارهای سازندگی سهم گذاشته، با مناسبت جشن 35 سالگی استقلال دولتی بنیاد و نوسازی انشاءات تعینات گوناگون را به نقشه گرفتند. جزئیات بیشتر در گزارش سمندر شایف از اسکندر سعید. جهت سازوار و شایسته پیشواز گرفتن جشن پر افتخار ملی 35مین سالگرد استقلال دولتی در ناحیه قبادیان 171 بنا و انشاءات تعیناتشان گوناگون بنیاد گردیده ایستاده است که این روند در بهتر گردیدن سطح زندگی مردم مساعدت می‌نماید. در زمینه وسعت کارهای آبادانی با فراهمسازی شرایط تعلیم و تربیت نسل نوروز نیز توجه خاصه روانه کرده شده، با دستگیری مقامات محلی، صاحبکاران و شخصان احسانکار، مؤسسه‌های نو زمان و سیمخانه های ایلوگی مرحله به مرحله بنیاد و مورد استفاده قرار داده می شود. طبق اطلاع مسئولین شعبه معارف، از 120 سیمخانه ایلوگی در ناحیه به نقشه گرفته شده، تا امروز 24 تای آن مورد استفاده قرار داده شده است. در 56 مؤسسه تعلیمی سیمخانه ایلوگی آغاز گردیدند. این چون من در دهه زیرکی جماعت دهات اشمرود نیوزفی ناحیه من 8 سیمخانه ایلوگی از حسابی صاحبکاری بانان گفتموز که علاقه من چقدر دیده سودیم ساختمان آغاز گردید. این چونین در جامعه ارتقر نظرفی ناحیه یک بخچه بچگونه حسابی صاحبکار ساخته علاقه بانانسکی بسپر داده می شود. حکومت جمهوری تاجیکستان پیوسته به این ساحه کلیدی دقت اولین درجه داده، بهر رشد ساحه اقدام های نتیجه بخش را راه اندازی می نماید. به خاطر در عمل تطبیق نمودن دستور سپارش های پیشوای ملت محترم امام علی رحمان، مقامات محلی در همبستگی با صاحبکاران تصمیم گرفتند که در نزد مؤسسه تعلیمی رقم 8 جماعت دهات اشمرود نیوزف ناحیه یک بنای ایلوگی تعلیمی ساخته و استفاده دهند تا بهر علم آموزی محصلین شرایط سازگار فراهم گردد. طبق لایحه بنا با نظرداشت 400 جای نشست برای خوانندگان در دو بست بنیاد می‌گردد که ساکنان دهه زیرکی جماعت مذکور این اقدام نیک را از غمخوری های بی‌نظیر حکومت مملکت خاصه از پیشوای ملت می‌حسابند. سمندر شایف، اسکندر سعید، ناحیه قبادیان، اخبار. در ولایت سوخ برای ذخیره محصولات 44 سردخانه زمانوی، بیشتر از 100 انبار کلون و به مقدار زیاد انبارهای خواجگی های دهقانی و شخصان علاهیده استفاده می شوند. حالا در انبار و سردخانه ها در حجم ضروری محصولات کشاورزی ذخیره کرده شده است. در حالت افزایش طلبات محصولات ذخیره شده دوره به دوره به فروش برآورده می شود. تفصیلات بیشتر در گزارش عبدالوهاب عبدالستار و الیاس باباجان. کشاورزان ولایت سوخت که با مقصد تامین امنیت آذوقه‌واری و فراوانی بازار داخلی زمین را ثمرناک و عاقلانه استفاده میبرند، در اساس دستور و هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، همساله حجم استحصال محصولات کشاورزی را زیاد می‌نمایند. امروز ها کشاورزان ولایت حاصل کشتی تکراری را جمع‌آوری نموده، همچون آفرندگان نعمت‌های مادی در غنی گردیدن بازارهای ولایت، پایتخت مملکت شهر دوشنبه و دیگر منطقه‌های جمهوری سهمی نظررس و شایسته می‌گذارند. ثمره مهنت کشاورزان باعث فراوانی در بازار گردیده، در برابر تامین طلبات هر روزه اهالی، ذخیره نمودن محصولات در انبار و سردخانه‌های حدود ولایت با مرام ادامه دارد. با توجه به تاکیدهای دائمی سرور دولت اوید به ذخیره مال و محصولات برای دوره‌های منبعده، خواجگیداران ولایت سوخت اساساً از امکانیت و اقتدارهای انبار و سردخانه‌های زمانوی که طی سال‌های اخیر بنیاد آنها وسعت یافته است و سه استفاده می‌برند و از این حساب بازار استعمالی را در فصل‌های زمستان و بهار با محصولات تر و تازه کشاورزی تأمین می‌نمایند. تنها در نوع جابورت اگر مثال بگیریم، در 6 عدد
انبارهای مخصوصی پیاز ذخیره کنی زیاد از 10,000 تن در همین آیه پیاز خوشتفت ذخیره کرده شده است. برابری اینکه امروز ذخیره محصولات در ولایت ادامه دارد، برای طلبات روزانه یک قسم محصولات و بازارهای خودی ولایت سوق دوشنبه و نواحی تابع مرکز انتقال داده شده است. ҳамасола дар амбору сардхонаҳои шаҳру ноҳияҳои вилояти суғд дар ҳаҷми зарурии маҳсулоти кишоварзӣ захира карда мешавад. Иқдоми мазкур имкон медиҳад, ки самараи дастранҷи деҳқонон дар амбору сардхонаҳо беталаф нигоҳ дошта шавад. Ҳамзамон дар ҳолати афзоиши талабот, асосан фаслҳои зимистону баҳор, ки маҳсулот барои фурӯш ба бозор бароварда мешавад, арзиши он муътадил хоҳад буд. در ولایت سوخت برای ذخیره محصولات 44 سردخانه زمانوی بیشتر از 100 انباری کلان و مقدار زیاد انبارهای خواجگی های دهقانی و شخصان علاهیده استفاده می شوند. حالا در این انبار و سردخانه ها در حجم ضروری پیاز، کارتوشکا، سبزی، انگور، خرما، بهی، سیب، انار و دیگر نمودی محصولات کشاورزی ذخیره کرده شده است. در حالت افزایش طلبات محصولات ذخیره شده و فروش برآورده می شود. танҳо дар ду сардхонаи боғи миллии ваҳдат имкони зиёда аз 1,500 тонна маҳсулоти кишоварзӣ захира кардан мавҷуд аст. таъкид гардид, ки имсол дар хоҷагиҳои кишоварзии вилоят майдони кишту парвариши аксар зироати кишоварзӣ аз ҷумла пиёз, картошка ва ғалладонагиҳо зиёд карда шуд ва ҳосили бештар ҳам ҷамъоварӣ гардид. این تدبیری مهم امکان می‌دهد که در دوام سال فراوانی بازار داخلی با محصولات کشاورزی تامین و حجم صادرات نیز زیاد گردد. در ولایت سوخت با توجه به تاکیدهای دائمی پیشوای ملت محترم امام علی رحمان اوید به وسیع نمودن میدان کشت و پرورش زراعت و استحصال هرچی بیشتری محصولات کشاورزی در شرایط گرمخانه تدبیرهای ضروری عملی کرده می‌شوند. این هم در حال است که بر اثر گرمشوی اقلیم و عاقبت های ناگواری آن خشکسالی و کمابی سالهای اخیر مردم سیاره به مشکلات جدی تامینات با مواد غذایی دچار گردیده است. تاکیدهای دائمی رهبری دولت هم به آن خاطر است که در بازار داخلی همیشه فراوانی تامین باشد و دوام سال مردم از نورسایی محصولات کشاورزی اذیت نکشند. با این نظر داشت تامین امنیت آذوقه‌واری که یکی از هدف‌های استراتژی حکومت مملکت به حساب می‌رود، در ولایت سوخت دهقانان در برابر استفاده ثمرناک و عاقلانه زمین‌های کشت، کشت و پرورش زراعت و استحصال محصولات کشاورزی را در بیشتر از 500 گرمخانه معمولی و اینوواسیونی به طور وسیع به راه مانده‌اند. در گرمخانه‌ها نمودهای گوناگونی سبزیجات، کبودی و لیمو پرورش و استحصال کرده می‌شوند. давоми фаслҳои зимистону баҳор гармхонаҳо манбаи асосии таъминоти бозори дохилӣ бо маҳсулоти кишоварзӣ аз ҷумла помидору бодиринг, қаламфур ва кабудӣ ба ҳисоб мераванд. имрӯзҳо хоҷагидорон аз ҳисоби гармхонаҳо бозорҳои вилояти суғд ва шаҳри душанберо бо сабзавот аз ҷумла помидору бодиринг ва қаламфури булғорӣ таъмин менамоянд. давоми солҳои охир дар асоси дастуру ҳидоятҳои бевоситаи сарвари давлат ва дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти суғд дар баробари гармхонаҳои маъмулӣ майдони гармхонаҳои инновасионӣ зиёд гардида, дар самти кишту парвариши зироат ва истеҳсоли маҳсулоти кишоварзӣ деҳқонон аз роҳи усулҳои нав ва технологияи замонавӣ истифода мебаранд. бунёди гармхонаҳои инновасионӣ дар шаҳру ноҳияҳои панҷакент, Конибодом, Исфара, Бобоҷон Ғафуров, Сипитамен ва Ашт аз таҷрибаи самаровари хоҷагидорон ба ҳисоб рафта, дар давоми 7 соли охир собит намуд, ки истифодаи технологияи муосир дар шароити гармхона боиси фаровонҳосилӣ мегардад. ба гуфти мутахассисон, аз ҳисоби чунин гармхонаҳо метавон давоми 6-7 моҳи оянда бозори дохилиро бо сабзавот таъмин намуд. Абдувахоби Абдусаттор, Ильёс Бобоҷон, вилояти Суғд, Ахбор. Бинандаҳои азиз, мо шуморо дар ҷараёни рӯз бо хабари гузоришҳои тоза ошно месозем. Саломат бошед, то боздид.